السلام علیکم سامعین کرام، میں ہاں ندیم رحمان ملک۔ اڄ میکوں سرائیکی دے ݙو بہترین خوبصورت شاعراں نے اپݨا اپݨا مجموعہ کلام ݙتے تے میں جیڑھے پڑھے تے میرا دل تھئے کہ میں انہاں کوں جناب دی خدمت وچ پیش کراں۔ تے او ݙو جیڑھے مجموعے ہن، او سب توں پہلے ظفر خان ڈاہا صاحب دی ایک کتاب کن دی کہاݨی، اے ساکوں ملے۔ جناب منظور سیال صاحب نے اپݨی نویں کتاب میلہ ساکوں گفٹ کیتے۔ تے میں چاہساں کہ میں انہاں دی شاعری تے انہاں دے جیڑھے فنی محاسن ہن، او جناب دی خدمت وچ پیش کراں۔ تو سب توں پہلے میں منظور سیال صاحب دی کتاب میلے دے بارے وچ ڳالھ کریساں۔ اے منظور سیال دی تریجھی کتاب ہے۔ ایندے کول پہلے انہاں دی ݙو کتاباں، ہک مندری، ہک سیت تے ݙوجھی اے کتاب میلہ منظر عام تے آئی ہے۔ بنیادی طور تے منظور سیال دا جیڑھا شعری مجموعہ ہے، ایندے اچ خاص طور تے انہاں نے جیڑھے سارے سرائیکی خطے دی تہذیبی تے ثقافتی منظرنامہ ہے تے بیانیہ ہے، انہاں کوں انہاں نے اپݨی کتاب دا موضوع بݨائے، جیندے اچ خاص طور تے انہاں دی غزلاں ہن، نظماں ہن، تے انہاں غزلاں تے نظماں وچ انہاں نے پورا سارا سرائیکی وسیب دا جیڑھا منظرنامہ ہے، او اپݨی اوں شاعری وچ، اپݨے کلام وچ سمو ݙتے۔ تے ہجر و فراق دی شاعری وی ہے، محبوب تے محبوب تے ملݨ تے اوندی جدائی تے ایں وسیب دے جیڑھے ݙکھ درد ہن، او وی انہاں نے اپݨی شاعری وچ بیان کیتے ہن۔ تے اتھاں دی جیڑھی خوشحالی ہے، ہریالی ہے تے سوہݨے سوہݨے رنگ ہن، او وی انہاں نے اپݨے کلام وچ پیش کیتے۔ سرائیکی ادبی حلقیاں وچ ٻہوں پسند کیتا ویندا پئے تے ٻہوں زیادہ لوگ ایں کتاب دے بارے وچ ادبی حلقیاں وچ تے ادبی محفلاں وچ گفتگو کریندے پئن۔ کوٹ ادو وچ پاک ٹی ہاؤس کوٹ ادو وچ وی ایں کتاب میلے دی تقریب رونمائی تھئی، ٻہوں سوہݨے انداز وچ۔ ول مختیار بھٹہ صاحب نے وی کوٹ ادو وچ انہاں دی کتاب دی رونمائی دا اہتمام کیتا۔ اے انہاں دی خوش قسمتی ہے کہ انہاں دے نال ٻہوں بہترین تے سارے وسیب دے جیڑھے ہک ڈومیننٹ قسم دے شاعر ادیب ہن، انہاں دے نال جڑے ہوئے ہن، جنہاں وچ خاص طور تے جناب ظہور دھریجہ صاحب ہن، شبیر شرر صاحب ہن، مختیار بھٹہ صاحب ہن تے صادق انگڑا صاحب ہن، ڈاکٹر ممتاز خان بلوچ ہن۔ ایویں سرائیکی شاعری دا ٻہوں وݙا ہک ناں عاشق بزدار صاحب، انہاں دا وی ایں کتاب بارے اظہار خیال ہے۔ ڈاکٹر مقبول گیلانی صاحب نے وی اپݨے خیالات دا اظہار کیتے۔ مظہر نیازی، شبیر شرر تے محمد عدنان کشف سلطانی نے وی اپݨے اپݨے خیالات دا اظہار کیتے تے ایندا بیک فلیپ جناب مختیار بھٹہ صاحب نے لکھے۔ تے ٻہوں خوبصورت کتاب ہے میلہ، اینکوں جھوک پبلشر نے شائع کیتے تے امید ہے کتاب تہاکوں ٻہوں پسند آسی۔ ہݨ ݙیہدے ہیں ایں کتاب بارے خود شاعر صاحب جناب منظور سیال کیا آہدے پئن۔ اے ساݙے کیتے خوش بختی دی ڳالھ اے جو سرائیکی شاعری اڄوکے ویلے دے ادب وچوں پورے پک نال نسری کھڑی ہے، جیندی گواہی سرکار احمد خان طارق، ڈاکٹر اشو لال، رفعت عباس، عاشق بزدار، جہانگیر مخلص تے مشتاق سبقت ہن۔ روحانی استاد تے پیر و مرشد سرکار خواجہ غلام فرید، سرکار احمد خان طارق تے شاکر مہروی سئیں دی بارگاہ وچوں نیاز مندی دا سبق گھندی اڄوکے ویلے دی نوجوان شاعراں دے قرب وچوں لنگھدی میری شاعری مندری توں اپݨا پندھ شروع کریندی سیت توں تھیندی ہوئی اڄ میلے تائیں پڄدی پئی اے۔ میری اے کتاب میلہ سرائیکی نظماں تے غزلاں نال جھری ہوئی دوست شبیر شرر، فقیر عبدالرحمن اختر دی محبت تے استاد ساجد بخاری سئیں دی مونجھ وچ گندھی ہوئی صادق حسین صادق، اصغر گرمانی دی عقیدت وچوں تھیندی اڄوکے نوجوان شاعراں امجد شبیر امجد، عدنان کشف سلطانی تے سید ولید بخاری دے پیار وچوں سرائیکی ادب وچ رلت کریندی پئی ہے۔ تے ہݨ اساں آندے ہیں جناب ظفر خان ڈاہا صاحب دی کتاب کن دی کہاݨی۔ کن دی کہاݨی ظفر ڈاہا صاحب دا ٻہوں خوبصورت شعری مجموعہ ہے۔ آپ دا تعلق کوٹ ادو دی دھرتی نال ہے۔ منظور سیال وی تے ظفر خان ڈاہا وی، اے سارے سݨاویں دے رہائشی سرائیکی خطے دے ٻہوں معروف شاعر جناب شاکر مہروی دے شاگرد ہن۔ ایں لحاظ نال انہاں ݙوہائیں دا کلام وچ ٻہوں موسیقیت وی ہے، علاقیت وی ہے، محبت وی ہے۔ وسیب دے لوگ ٻہوں انہاں موضوعات کوں پسند کریندن۔ تے ایویں ہی کن دی کہاݨی ظفر ڈاہا صاحب نے ٻہوں محبت نال، ٻہوں جذبے نال لکھی۔ سرائیکی وسیب دے جیڑھے ساݙے مہاندرے دانشور ہن، انہاں نے اظہار خیال کیتے، جنہاں وچ خاص طور تے ظہور دھریجہ صاحب ہن، شبیر شرر صاحب ہن، سجاد جہانیاں صاحب ہن، پروفیسر شہزاد رفیق صاحب ہن، عبدالرزاق زاہد تے اظہر سلیم مجوکا صاحب ہن۔ تے اے ٻہوں وݙے سارے علاقے دے، سارے وسیب دے دانشور ہن۔ ظفر ڈاہا صاحب ایں لحاظ نال خوش قسمت ہن کہ انہاں کوں انہاں دی کتاب دے اتے ٻہوں وݙے مشاہیر کرام دے رائے انہاں کوں ملی۔ ایں کتاب the back flap جیڑھا ہے او پروفیسر اشرف مشکور صاحب نے لکھا، جیندے چ او لکھدن کہ دراصل مہذب زندگی دا ݙوجھا ناں شاعری ہے۔ ظفر ڈاہا دی شاعری تہذیبی تے ثقافتی رنگاں دی پھلاں بھری چنگیر ہے۔ کنڈ پچھوں آ کے وار کیتا ہے، کم اے سارا کہیں یار کیتا ہے۔ میں درختاں دی کار ساوا ہاں، میں پرندیاں کوں پیار کیتا ہے۔ ݙو بھراواں دی ایں لڑائی وچ سارا کم ایں دیوار کیتا ہے۔ اینجھے حاکم دا کیا کریجے جیں ملک سارا ادھار کیتا ہے۔ چنڳے بھلے ظفر ودے ہاسے، عشق آ کے خوار کیتا ہے۔ اے خوبصورت شاعری ظفر خان ڈاہا دی ہئی۔ ساݙے چینل کوں ضرور لائک تے سبسکرائب کرائے۔ اپݨا خیال رکھائے۔ اللہ حافظ۔